مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. ڇا ٿي ڏسين؟ ڇا وري ڇا ٿي ڏسان؟ گهٽيء ۾ ٿي ڏسان، مون کي ته خبر ئي ناهي. ائين گهٽيء ۾ ڪونه جهانڪبو آ. اري سان ته پوء ڇا ٿي پيو؟ پنهنجي گهر ۾ به گهٽيء ۾ ٿي ڏسان، ڪهڙو گناهه آهي؟ مون کي ته خبر ئي ناهي. سان، هڪڙو چٻو ڪاڪو ڪنو ائين ميڇان ٿو ڏي، پڇ پڇ ٿو ڪري. آهي ڙي، ڇا ٿو ڏسين ڙي پنڊا؟ او چشم شسينا، پنهنجو نمبر ته ڏي. توکي ناهيان، هن کي آهيان، هن کي. سونهن، هي مون کي ناهي، توکي پيو چوي. ڇا، مون کي ته خبر ئي ناهي. اڙي سان، وري همت چيڪ ڪريس، تنهنجي سامهون سيٽي ٿو هڻي. اڙي ڇو ٿو هڻين سيٽيون؟ نه ويندي لڌڙا. الائي ڪٿان ڪٿان ٻڪر ٻوٿو آيو آ معتبر. لعنتي لڌڙو ڪنو ٻوٿ ڪري هيڏا شهپر الائي ڪٿان بلا اچي اسان جي گهيٽي ۾ به اسان جا ٻارا ٿو تڪي. اڙي ٻلا اسان جي گوشت کي ٿو تڪين ائين دوڏا وجهي ٿو ڏسين تو ڇا سمجهيو ڙي تون ائين ٻوٽي کڻي هليو ويندي ائين جي هٿ اچي ها ته لٺ سان اهڙي ڀڃ ڏئين ها جو تنهنجا وڏا به ياد ڪندا. بيسرو بيديدو ڀڳل گهڻا مڻ جهڙو ٻوٿ کنيو هي وري معتبر عشق ٿو ڪري هن گهٽين ۾. لعنتي لومبڙ اڄ هٿ اچي وڃان ها نه تين ڳترا ڳترا ڪيانس ها. معتبر ٿو پاڻ کي سمجهي. ائين گهٽيء ۾ ڊڪ آيومانس، ائين پڇ زيل ڪيو ڀڳو پيو وڃي، جيئن اسان گهر ۾ ٻليء کي ڀڄائيندا هئون. پر هي ته ٻلو هو مار پيس. جڏهن اسان پاڻ ٻلا هئون ته اسان جي گهر ۾ اچي ڪو ٻلو ٿانء وڃائي، اڦٽ نه ماريانس، گهلي گهلي ماريانس ها. حدت سمجهي ٿو ته هن علائقي ۾ مان ويهي عشق ڪندس. منهنجو نالو به عاشق آ. عاشق جي هوندي ٻئي ڪنهن کي طاقت آ جو عشق ڪري؟ ها؟ سوال ئي پيدا ڪونهي. اڙي هي ڇا ماجرا آهي؟ جهٽڪن جي بيماري منهنجي زال کي. مولا خير ڪجانء، ههڙي ڏڪر جي دور ۾ اچانڪ جهٽڪن جي بيماري، مون کي ته ڪا خبر ئي ڪانهي ڪا. اڙي مان ڇا جي لاء آيو هوس ته وڃي ٿو ٻڌايانس ته مان وڏو مڙس ماڻهو آهيان، هن کي بيماريء وڪوڙي وئي. اڙي هن سڃائي جي دور ۾ ڏوڪڙ لڀي ڪونه، هيء جي ايڏي جهٽڪن جي بيماري آ ته ڊاڪٽر پئسا به ته وٺندو نه، هاڻي ڪٿان پئسا ڏيندس، گهوڙا ڙي مري وياسين. مولا مولا اڳ ئي اسان سڃا لڳا پيا آهيون، وري مائيء کي جهٽڪن جي بيماري، مولا منهنجو ڇا ٿيندو، ڇا ٿيندو منهنجو. عاشق! جي اما، او! اما نه مئا، مان تنهنجي زال آهيان، ڇا ٿيو آهي توکي؟ ها زال زال، مون کي خبر آهي ته تون منهنجي زال آهين، پر توکي ته. مون کي ڇڏ، ڪهڙي تنهنجي ماء مري وئي آهي جو مٿي هٿ ڪري پاڻ ويٺو ڪڍين؟ ۽ هي لٺ، لٺ ڇو کڻي آيو آن؟ لٺ واري ڳالهه مان توکي پوء ٿو ٻڌايان، پر تون مون کي رڳو اهو ٻڌاء ته اڄ کان پهرين ڪڏهن اهڙو جهٽڪن وارو دورو توکي پيو آ يا اڄ ئي پيو اٿئي؟ جهٽڪن وارو دورو؟ ۽ مون کي؟ تنهنجو دماغ ته جاء تي آهي نه، ڇا پيو ڦڪين؟ ڪهڙي طاقت جي ڦڪي کڻي آيو آهيان جو توکي ٿو ڦڪرايان؟ چڱو ڀلا، تون اهو ٻڌاء ته آخر تو ڏٺو ڇا؟ ها پوء ائين پڇ نه. جيئن ئي مان هيء لٺ کڻي ۽ هتي پهتس ته توکي مان پنهنجي سورهيائپ جون ڳالهيون ٻڌايان، تيئن ڏٺم ته تون صفا جهٽڪن ۾ اچي وئين. ڪيڏي مهل هيء پئي جهٽڪو هڻي، ڪيڏي مهل هيء پئي جهٽڪو هڻي. مان مري ويس. مون چيو، الله سائين خير ڪري، منهنجي زال کي اچانڪ جهٽڪن جي بيماري ٿي وئي آهي الائي ڇا؟ ڇا ڇا ڇا؟ مون کي جهٽڪن واري بيماري ٿي وئي آ. لک نٿي چوين، مڙس ٿي پيو آن. اري انڌا، عقل جا انڌا. اري رمون جا گڏهه، مون کي ڪا بيماري نه ٿي آ. مان ته هي بلوٽوٿ ڪنن ۾ ڏئي ڊانس پئي ڪيو. اهڙي قسم جي ڊانس؟ ها، ۽ تون وري؟ شڪر الحمدلله، ڀلا ان قسم جي ڊانس هئي نه. نه ته واء. نه ته وت کي ڇڏ. هاڻي مون کي اهو ٻڌاء، هي جيڪي تون لٺ کڻي آيو آن، ڪهڙو بهادري جو ڪم ڪيو اٿئي، جو مون کي ٻڌائڻ آيو آن هتي؟ ٽن پيجن جي سين جي يکي آهيان، سلام ڪر مون کي. وري لوڪيشن بدلي پئي آ. هاڻي مهرباني ڪري في الحال ڇڏ مون کي، مٿين سين ۾ توکي ٻڌائيندس ته حقيقت ڇا آهي. ڌوڙ وڃي پائي. مان ته پنهنجو انجواء ڪيان. هون. توکي ته اونئن ئي عقل ناهي. دل جي لڳي آهي دل کي خبر دل دانهون ڪري او دل دانهون ڪري ڪسي ڪا ديوانا يي دل هو گيا باتي ڪا ديوانا يي دل. اهڙي ڏسين ڪونه ٿو هينئر اسان تي عشق جو جنون طاري لڳو پيو آهي توکي وري ٽرن ٽرن ڪونه کڻندو سائين ڪونه کڻندو سائين ڇا ڪندين نٿو کڻان چپ. ڪٽجي وئي لڳي ته موئي نه کئي وري هڻي ڏسانس ٿي. دل جي لڳي آهي دل کي خبر دل دانهون ڪري ڪسي ڪا ديوانا يي دل. ڪونه مڙندين. هي ته نئون نمبر ٿو لڳي. اڙي ماٺ ڪر. کڻان ئي ٿو نه تڪڙ سڄي اٿئي. هيلو. هيلو ها مئا اڄڪلهه ڪاٿي ٽنگڻ آئي اٿئي؟ ڪاٿي ٽنگڻ آيان؟ آهين ڪير؟ ڪهڙي بيماري آهين؟ مان چمني آهيان تنهنجي دل جي بيماري. هارٽ اٽيڪ؟ اڙي مون کي هارٽ اٽيڪ ٿيو آهي مون کي خبر ئي ڪانهي ڪا. ڇا نه ٿيو اٿئي؟ اڙي اهو هارٽ اٽيڪ. اچ ته گڏجي اچي کائون ڪٽي پيار وارو ڪيڪ. هن مان ته اڙجي ويس. اڙي ٽي جن سهي ڇا؟ راڻا تون هائو ٿو ڪرين يا مان پاڻ اچي توکان ڪٽرايان ڪيڪ. تون نه نعمت آهين نه نيڪ، ڪيئن ڪٽيان تنهنجو ڪيڪ. هل بڇڙا، اڙي ٻڌ اڄڪلهه بلب ٿا ٻرن جاڏي ڪاڏي، اها چمني ڇا ڪندي؟ تون ائين سمجهه ته منهنجي چمني واري وٽ وئي سڙي. هاڻ ٻڌ مان فون بند ٿو ڪيان، گهڻو مٿو نه کاء. موئي فون ڪٽي ڇڏي. اسان دنيا کي سڄي کي ڪٽيندا آهيون، هن موئي وري منهنجي فون ڪٽي ڇڏي. هلڙي اهي چمنيون هن دور ۾ به ٻرن ٿيون. هاڻي هن فون کي هڻان ٿو جهاز تي، وري نه ايندو هن جو آواز. ها هروڀرو عشق ۾ گاري ٿو وجهي. ها ايروپلين موڊ. او منهنجي گرم مصالحي جهڙي گرم گرم زال، عقل کان ڪم وٺ، ڇڏ لٺ، ڪاٿي اسلام آباد، ڪاٿي ڪوٽڙي، منهنجي ننڍڙي ننڍڙي زال موٽڙي، توکي ايترو به عقل ڪونهي ته گوشت ڇا جو آ، گڏهه جو آ يا گابي جو آ؟ ڀي ڀي ڪاڏي ٿو وڃين؟ ۽ تو مون کي ٽڪي جو چيو آ. آئون ٽڪي ٽڪي جو نوڪر ڪونه آهيان. آئون ٽڪي کان وڌيڪ جو آهيان. مان ادي راڻي جو ڀاء آهيان ۽ ادا عاشق جو سهڻو سريلو سالو آهيان. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. ٻڌئي؟ اڇا ته معنيٰ اها ڳالهه آ. مطلب بهادري ڏيکاري تون بلي کي ڀڄائي گوشت بچائي آيو آن. ها آهيان نه داد جو حقدار. داد جو نه تون ته انعام جو حقدار آن. او منهنجا سوريا جوان مڙس هاڻي اهو ٻڌاء ته گوشت ڇا جو آندو اٿئي ٻڪري جو آ يا پاڏي جو آ؟ گڏهه جو آ. ڇا؟ گڏهه جو؟ او چري اهو ساڳو گڏهه جو گوشت اسلام آباد جي هوٽلن ۾ ڪڙهائي ڪري ماڻهو کائيندا آهن. وڏا وڏا ماڻهو شوق سان کائيندا آهن ۽ وڏو مهانگو اٿئي. اسان به غريب ئي سهي پر کائينداسين نه انهن وڏن ماڻهن سان ڪلهو ڪلهي ۾ ملائي بيهنداسين ۽ ٻڌائينداسين نه اسان به توهان جهڙا آهيون. جهڙا توهان گڏهه تهڙا اسان گڏهه. ڇا ڇا ڇا؟ مئا چوين ڇا ٿو؟ گڏهه جو گوشت؟ ها، جڏهن وڏا ماڻهو سڀ کائن ٿا ته پوء اسان کائينداسين ڪهڙو حرج آ؟ ڀلي وڏن ماڻهن سان دوستي ياري هجي نه انهن کي به خبر پئي ته هي به ساڳا اسان جا پٽي ڀائي هن. عاشق، مان چوانء ٿي سچ سچ ٻڌاء ته ڇا جو گوشت آندو اٿئي ۽ ڪٿي آ، نه ته هي جيڪي لٺ تون کڻي آيو آن نه، انهي کان ئي تنهنجا پٺارا پٺارا ڪٽنديمئين. او منهنجي گرم مصالحي جهڙي گرم گرم زال، عقل کان ڪم وٺ، ڇڏ لٺ، ڪاٿي اسلام آباد، ڪاٿي ڪوٽڙي، منهنجي ننڍڙي ننڍڙي زال موٽڙي، توکي ايترو به عقل ڪونهي ته گوشت ڇا جو آ، گڏهه جو آ يا گابي جو آ؟ گابي جو گوشت؟ ڇا ٿي ويو اٿئي؟ او هو ناهي مامو لالو، ان پنهنجو پنهنجي صدقي ڏيڻ جي لاء گڏهه ڪٺو، او معاف ڪجانء، گابو ڪٺو آ، ان مان ٻه ڪلو گوشت اسان ڏي به موڪليو اٿس. ماما لالو، ۽ ٻه ڪلو گوشت اسان وٽ موڪليو اٿس؟ هم، اها ڳالهه ته مون کي دل تي لڳي ئي ڪونه ٿي. ها ها، يقين ڪونه ٿو اچئي نه؟ وڏي ڳالهه آ. بهرحال ٻڌ، اڄ اسان جي گهر ۾ مهمان به اچڻو آهي. مهمان؟ اهو مامو لالو ساڳيو ته ڪونه ٿو اچي؟ اسان ڏي ٻه ڪلو گوشت ملي کائڻ به هتي ٿو اچي. سچي سچي ٻڌاء منهنجي زال، اچي ٿو ڪير؟ اهو آهي منهنجو ڏير. هل، سڄي سيريز ۾ پهرين قسط کان وٺي هن مهل تائين رڳي تنهنجا مهمان آيا آهن، رڳي تنهنجا مهمان. ان آخري قسط ۾ وڃي مون وارو ڀاء ٿو اچي. اڙي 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 ايڏو دروازو تيز ٿو وڄائين دروازي ۾ چنبڙي ويو آهين چڪ هڻي ڪري خير ته آهي ڇا مسئلو آ؟ احترام سان ڳالهاء احترام سان ڏسين ڪونه ٿو مان هميشه ڦڻي ڏيندو آهيان ڦڻي. ڦڻي؟ هن گنج کي؟ احترام سان ڳالهاء احترام سان هي توکي گنج ٿي نظر اچي؟ باقي هي وار تنهنجي پيء جي ٽيگن تي هن. هٽ پري مون کي اندر وڃڻ ڏي ٽڪي ٽڪي جا نوڪر. بيهه بيهه ڪاڏي ٿو وڃين؟ ۽ تو مون کي ٽڪي جو چيو آ. آئون ٽڪي ٽڪي جو نوڪر ڪونه آهيان. آئون ٽڪي کان وڌيڪ جو آهيان. مان ادي راڻي جو ڀاء آهيان ۽ ادا عاشق جو سهڻو سريلو سالو آهيان. لا حول ولا قوت الا بالله استغفر الله اڙي منهنجو ڀاء عاشق ايترو ڪريل آهي جو پنهنجي سالي کي سهڻو ٺاهيندو. هو ته منهنجو وڏو خيال رکندو آ پر اڳ کان پهرين ته مون توکي ناهي ڏٺو. پوء ته آئون ڪيئن مڃان ته تون ادا عاشق جو ڀاء آهين. ادا سان ڪير آ؟ هڪ ڪاڪو آ اهو به گنجو ۽ اندر ٿو اچڻ چاهي چوي ٿو ته ادا عاشق جو ڀاء آهيان پر اچي زوري ٿو. سان تون پري ٿي ته مان ٻاهر ٿي اچان مون کي ته خبر ئي ناهي. اڇا ته تون ڀاء آهين ادا عاشق جو. ها ها مان آهيان عاشق جو ڀاء بالو. اڇا ته تون ادا عاشق جو ڀاء آهين بالو پر اها ته مون کي خبر ئي ناهي. هاڻي ته خبر پئجي ويئي نه. اڙي هٽو هٽو پري ٿيو مون کي اندر وڃڻ ڏيو. هي وري ڪهڙي مصيبت آئي آهي گهر ۾. اها مصيبت آ اها ته مون کي خبر ئي ناهي. هاڻي اچ اندر ته سڀ خبر پئجي ويندي. ها ها اچ اندر ته سڄي خبر پوندي ته تون ڪهڙي مصيبت آ اچ. عاشق منهنجي هاڻي ڳالهه ڪن کولي ٻڌ. ڪن منهنجا سدائين کليل هوندا آهن ڪڏهن مون بند ڪيا آهن جو هاڻي کوليان. ڄاڙي نه هڻ مون سان ٽائيم ناهي مون وٽ ڳالهه ٻڌ منهنجي. ٻڌان ٻڌان. مهمان ٿا اچن خبر اٿئي نه تو وارو ڀاء ٿو اچي پر منهنجي عزت جو سوال آ سمجهه آئي. ڪچن ۾ وڃ، ڪڙائي مرغي، اڇا چانور، سنهيون چپاتيون ۽ ٻاڪري جو گوشت وي آء پي ڪري ٺاهجان ۽ ٻڌ جيڪڏهن ذائقو نه آيو نه مون کي ته اهي تنهنجا هٿ آهن نه مان ڪٽي ڇڏينديمئين. راڻي! راڻي! هلڙي قسمت مارڪ خدا جي پيس ائين آرڊر هلائي ٿي وڃي ڄڻ هن ٿاڻي جي ايس ايڇ او آ ۽ مان مجرم آهيان سڄي زندگي هنن جي لاء مانيون پچائي اٿم ڀاڄيون رڌيون اٿم ڀت رڌيا اٿم تڏهن به چئي ٿي ته ذائقو نه آيو ته هٿ ڀڃنديسانء هي حالت آ مون ٺيڪو کنيو آهي هنن جو پر اڄ منهنجو ڀاء ٿو اچي سڀاڻي خدا نه خواست منهنجو ڀاء جو مون کي ڪچن ۾ ڏسي ۽ چوي ته تون ادا پاڻ اهو ڪم ٿو ڪرين تنهنجي زال جي هوندي ڪيڏي منهنجي بيعزتي خراب ٿيندي ۽ ڏينهن نه سڀاڻ سوشل ميڊيا تي ائين پيج اپ ڪري ۽ اٿ پڪڙ ته دنيا کي سڄي کي خبر پئي نه ته عاشق جي پنهنجي گهر ۾ ڪيتري عزت آ پر هيء مائي مڙندي ڪانه ڪرائيندي مون کي ذليل هاڻي مان ڇا ڪيان ڇا ها يار پنهنجي رفيق کي فون ٿو ڪيان. ان کي فون ڪري چوان ٿو ته رفيق تون به اچ اچي دعوت کا انهي بهاني ايندو چوندوسانس هفتا مرائي ڪرا ڀاڄي ڪٽرائيندوسانس ڀت رڌرائيندوسانس، ٻوڙ چاڙهيندوسانس. يار آ، يار يار يارن کي ڪم نه ايندا ٻيو ڪنهن کي ايندا. ٽن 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 ٽي ٽاڻا ٽي ٽن. لڳي ٿو چوندا آهن نه جنهن جي قسمت ڦٽل هجي ڀلي گهوڙي تي هجي ڪتو اتي به کائيندس. اڙي اڃا تائين بيٺو آن. نه نه بابا اچان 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 ٿو اچان ٿو هاڻي هاڻي هاڻي. اڇا ته تون ڀت ۾ تڪ نه هڻندين اها ته مون کي خبر ئي ناهي. اڇا رفيق تون اهو ٻڌاء ته تون ايڏو ڊڪندو ڇو ٿو اچين ۽ چپل تنهنجي هٿ ۾ ڇو آ مون کي ته خبر ئي ناهي. مان تنهنجو ڀاء آهيان منهنجي بيعزتي ٿو ڪرين. هيترن سالن کان پوء آيو آهيان ۽ ڳالهائڻ جي تميز ئي ڪونه اٿئي. ڀلا ٻڌ اهو ته حال احوال ڏي گهڻا سال اٿئي گهڻيون ساليون اٿئي. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. ادي منهنجي سهڻي منهنجو مطلب منهنجي سونهن منهنجا جاني. ادا رفيق ادا رفيق. ادا نه چئو ادا نه چئو چري ڇا صرف رفيق چئو. صرف رفيق چئو. صرف خالي رفيق چئو. خالي رفيق. پوڙهي چري مان چڱو تون هي ڪر ٿورو پري ٿي ڀت ۾ ٽڪر هڻان. اڇا ته تون ڀت ۾ ٽڪر هڻندين اها ته مون کي خبر ئي ناهي. اڇا رفيق تون اهو ٻڌاء ته تون ايڏو ڊڪندو ڇو ٿو اچين ۽ چپل تنهنجي هٿ ۾ ڇو آ مون کي ته خبر ئي ناهي. ڊڪندو اصل ۾ ڇا آهي جو آئون واڪ ڪندو آهيان ان جي ڪري ڊڪندو پيو آهيان. اڇا ته تون واڪ ڪندو آن اها ته مون کي خبر ئي ناهي. دراصل مان واڪ انهيء ڪري ڪندو آهيان جيئن توکي اها ڳالهه وڻي. اڇا ته اها ڳالهه مون کي وڻي پر مون کي ته اها خبر ئي ناهي. ڀلا ڏي خبر اها ڳالهه توکي وڻي؟ ڪهڙي؟ مان سمجهي ويس معنيٰ ته توکي اها ڳالهه وڻي آ. اڇا لفيقا اسان جي گهر نه مهمان آيو آ مون کي ته خبر ئي ناهي. اڙي چري اڙي چري اٿا چئي منهنجي ارمانن کي تيلي نه ڏي. تنهنجي ارمانن کي مان تيلي ٿي ڏيان اهو ته مون کي خبر ئي ناهي بس مان ته اهو ٻڌائڻ پئي چاهيان اسان جي گهر نه مهمان آيو آ مون کي ته خبر ئي ناهي. پر ان ۾ نئين ڪهڙي ڳالهه آهي توهان جي گهر ته سڄي سيريز ۾ هر قسط ۾ ڪو نه ڪو مهمان ايندو آ. ۽ ڪو نه ڪو ڪارنامو ڪري ويندو آهي. هاڻي ڏسون ته هي نئون مهمان ڪهڙو ٿو ڪارنامو ڪري. احترام سان ڳالهاء، ڏير سان ڳالهائڻ جون حدون ٿينديون آهن. تون حدون ٿي اورانگهين. مان سخت قسم جو ماڻهو آهيان. ادا بالو مون کي به خبر آ ته توهان ڪيڏا سخت قسم جا انسان آهيو. نه ته. نه ته؟ نه ته مان توهان کي پنهنجي هٿن سان ڳوهه کارايان ها. احترام سان ڳالهاء، مان تنهنجو ڏير آهيان ڏير، مان تنهنجو مڙس نه آهيان. ۽ هي ڪهڙي حرڪت آ؟ حرڪت ڪانهي پئسا ڳالهاء. مون کي ته خبر ئي ناهي. احترام سان ڳالهاء، خبردار اهڙي حرڪت مون کي گهر ۾ قبول ناهي. نه نه ٻاهر قبول آ، منهنجو مطلب آهي ته مون کي قبول آ، منهنجو نالو قبول آ. نالو توهان جو قبول آ؟ ناهي، رفيق آهيان مان، رفيق. مطلب ته تون هن نياڻي جو شريڪ رفيق آهين؟ نه نه، هي ادا رفيق آهي ۽ ادا رفيق منهنجي مڙس جو دوست آهي ۽ هن گهر ۾. اڙي هن گهر ۾ جنڊو پڙو ڀلا لکي ڏنو اٿئو ڇا؟ نه نه ائين به ناهي. هن جو مطلب اهو ته هي نياڻي هن گهر ۾ رسي آئي آهي ڇا؟ ۽ هي رفيق پنهنجي ڪنوار کي پرچائڻ آيو آ. نه ادا بالو، سونهون ادا رفيق جي ڪنوار ناهي. مون مڃيو ته هي رفيق جي ڪنوار نه زال آهي. پر تون به ته عاشق جي زال آهين. پر اسان لاء ته ڪنوار آهين نه. ادا بالو، هاڻي تون اخلاق سان ڳالهاء. منهنجي سونهن ڀيڻ نه ادا رفيق جي زال آهي نه هي ڪنوار. سمجهئي؟ دل دل سان ملي ٿيو ڌماڪو، ڦاٽو پيار جو اهڙو ڦٽاڪو، سڀ ڪجهه وسري ويو، هاء سڀ ڪجهه وسري ويو، دل دل سان ملي ٿيو ڌماڪو. ادا عاشق، ڇا جو ٻوڙ پيو پچائين؟ گوشت جو پيو لڳي، پر ڪهڙي گوشت جو؟ ڳوهه جو، ڳوهه جو. ڳوهه جو؟ ٿو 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 ٿو. ادا عاشق ڀلا هاڻي مارڪيٽ ۾ به ڳوهه جو گوشت وڪڻڻ شروع ٿي ويو آهي يا؟ يار ڪتو هلي ٿو، ٻلو هلي ٿو، گڏهه مارڪيٽ ۾ هلي ٿو، باقي ڳوهه ويچاريء ڏوهه ڪيو آهي. ڇو ڀلا؟ باگڙي مري ويا آهن يا لڏو کڻي ويا آهن؟ جو ڳوهه جو گوشت مارڪيٽ ۾ پيو وڪامجي. بابا نه ڪو باگڙي ٻري ويا آهن نه ڪو باگڙي لڏي ويا آهن. باگڙي هاڻي وڏا ماڻهو ٿي ويا آهن. اهي مارڪيٽ مان ڳوهه جو گوشت خريد ڪري پوء ٿا ڀاڄي پچائن. سمجهئي؟ چوين ته لاهي ڏيانء، تون ئي کاء. نه نه بابا باهه ڏيس. ادا عاشق تنهنجو ڀاء بالو گنجو آيو آهي. هل ڙي ادا بالو تو تي نالو پئجي ويو گنجو. هي ڀاڄائي سڪورا مون واري ڀالوء سان ڪهڙو اشر ڪيو اٿئي. ادو بالو هاڻي گنجو سڏجڻ شروع ٿي ويو آ. ها ادا سڀاڻي نيٽ تي ايندو ته مون وارو ڀاء بالو گنجو. خير اسان سان يار الائي ڪهڙو اشر ٿيندو. ادا عاشق تنهنجو باغ به ته اجڙندو ٿو وڃي. چڱو هاڻي چڱو مٿو به مٿو خراب نه ڪر. هل هتئون هڻي نه هيء ڏوئي ڪئي نه ٻوڙ خراب. وڃان ٿو وڃان ٿو ادا عاشق مون تي ڇو ٿو ڪاوڙ ڪرين. وڃان ٿو. هل ڳالهائڻ به ڪونه ٿو اچيس. ڪڪڙ جي آڏو ڪڪڙ نه ٿيندو ٻيو وري بدڪ ٿيندي ڇا؟ خير عزت جي چٽڻي ته ڪري ويو پر ڪيون ڇا؟ الائي مون واري زال هيڏي ايندي الائي نه، سڀ ڪجهه مون کي ئي ڪرڻو پوندو. مون کي سمجهه ۾ ڳالهه ڪونه ٿي اچي ته منهنجو ڀاء ۽ سڳو ڀاء منهنجو ٻڌي بازار ڇو هليو ويو؟ سامان وٺڻ ويو هوندو يا مون کي ڏسي ڀڄي ويو؟ ننڍي هوندي به بابي جي پادرن کان عاشق ائين ڀڄي ويندو هو ۽ جڏهن ٻئي ڏينهن ايندو هو ته اسان پڇندا هئاسينس ڪاڏي وئين ڙي؟ ۽ چوندو هو سودو وٺڻ ويو هوس. هاڻي به فرق ڪونهي بابا جي پادرن ۾ ۽ زال جي پادرن ۾. اڙي ادا بالو. اڙي تون عاشق ئي ڇا؟ تو ڪونه ٿو سڃاڻين ڇا چريو ئي ڇا؟ اڙي مان چوان چريو ٿي ويو ڀاء کي نه ٿو سڃاڻين. ٻيو ٻڌاء ادا بالو ڇا حال آ؟ ها ها مان خوش آهيان پر تون مونکي اهو ته ٻڌاء منهنجو ٻڌي تون بازار هليو وئين ڇا؟ اصل ۾ مان ڪچن ۾ هيس. ها ڪچن ۾؟ اڙي منهنجا ڀاء تون گهرائيء ۾ وڃي سوچڻ کي ڇڏ. ايترن ڏينهن کان پوء مس مس ڀاء جي گهر آيو آهين، مون کي رڳي اهو ٻڌاء ته صفا ائين ئي گنجو ٿي ويو آهين؟ هه، اخلاق سان ڳالهاء، مان تنهنجو ڀاء آهيان، منهنجي بيعزتي ٿو ڪرين. هيترن سالن کان پوء آيو آهيان ۽ ڳالهائڻ جي تميز ئي ڪونه اٿئي. ڀلا ٻڌ، اهو ته حال احوال ڏي، گهڻا سال اٿئي، گهڻيون ساليون اٿئي؟ ادا، ٻه سال ها، هڪڙو ڪمائڻ دبئي ويو آ، هن وقت هڪڙي سالي آ، هڪڙو سالو آ. رڌ پچاء جو ڪم ڪندو آهين ڇا؟ رڌڻي جي بوء کنيون ٿي اچي. ماري ڇڏيائين. سنگهڙ بابا صفا سڌو ٿو ٻڌائي پيو. خير ڇڏ انهن ڳالهين کي، تون ٻي ڪا ڳالهه، ڪهڙا حال اٿئي، خوش آهين چاڪ چڱو ڀلو؟ تون ٻڌاء خوش آهين سڀ ٺيڪ؟ ڳوٺ دوست يار من معشوق لڳا پيا آهن. بس تون ٻڌاء بس مان من لڳو پيو آهيان. الله جي مهرباني آهي بابا اسان به هتي من لڳا پيا آهيون، زال، سالي، سالو، مان، اصل زندگي ڀلي پئي گذري. بس تنهنجا ڀاڳ اسان به تنهنجي سامهون ويٺا آهيون سمجهي. سونهن، ادا بالو جي ڳالهه ٿي وئي نه. مونکي ته خبر ئي ناهي. لو، توکي خبر رکڻ کپي. ادا بالو جي مطابق ته تون ۽ مان، مان ۽ تون مطلب ته. رفيق، مطلب جي ڳالهه نه ڪندو ڪر. اها مطلب سٺي شيء ناهي. جڏهن مطلب نڪري ويندو آهي نه، پوء ماڻهو صفا ائين منافق ٿي ويندو آهي. مونکي ته خبر ئي ناهي. اها وري مونکي به خبر ناهي. اڙي نه ٿي پئي. هل هيڏي منهنجي نقل ٿو ڪري. الا ائين شرمائيندي اڄ صفا تون چوڏهين جو چنڊ ٿي لڳين. ادا بالو تون. احترام سان ڳالهاء. ها اهو هڪڙي ڳالهه ٻڌاء رفيق، ٻلي وانگر تون منهنجي ساليء کي ڏسين پيو، تون ٻلو هين يا منهنجو دوست؟ دوست؟ اهو ته مون کي خبر ئي ناهي. ته پوء خبر رکندي ڪر. ماڻهو ايترو به سادو نه ٿئي جو ٻلو اچي گوشت کي ڏسي ۽ ٻوٽي کنيو هليو وڃي. هل ڪمري ۾ واڇري. احترام سان ڳالهاء، نياڻين سان ائين ناهي ڳالهائبو. ادا عاشق ڳالهه کي سمجهه، اسان ٻئي پاڻ ۾. احترام سان ڳالهايو، توهان ٻئي پاڻ ۾ ڇا آهيو؟ کير کنڊ. تو وڏو ڪيو آ ڀنڊ، منهنجي غيرت کي هنيو اٿئي کنڊ. باقي شڪايت واري سين کان پوء وڌيڪ ڳالهائينداسين تون ۽ مان. मां त मुड़ुस माण्हू, हा मां मुड़ुस माण्हू।